بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ الصلوٰۃ والسلام، صلواتک علیہ وعلیٰ آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتیٰ تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، وعجل فرج آل محمد، یا قائم آل محمد۔ الٰہی ذکر پاک قبول فرما۔ تمام شرفاء دا اس پاک مقدس دربار اچ ٹرایا میرا مالک قبول فرما۔ جی ہاں، تمام خرچ اخراجات، لنگر نیاز، محنت و کاوش، علماء و ذاکرین دا خطاب، میں حقیر دی ڈیوٹی مولا قبول فرما۔ اللہ اس ذکر پاک دی برکت دے صدقے مظاہر عباس کوں حیاتی آلے ماتمی ٻچے عطا فرما۔ مالک ذکر پاک دے صدقے جتنیاں جھولیاں بے اولاد ہن، نمازی ٻچے عطا فرما۔ مالک اللہ ذکر پاک دے صدقے سادات دے ویہڑے وسدے رہن۔ پوری سادات کوں میرا مالک نظر بد توں محفوظ فرما۔ تکلیفاں دور فرما۔ عدنان بخاری میرا عزیز تکلیف اچ ہے، مولا مکمل صحت کاملہ عطا فرما۔ غلام بادشاہ صاحب دے گھر تکلیف ہے، عدنان دی امی کوں تکلیف ہے، مولا ذکر پاک دے صدقے مکمل صحت عطا فرما۔ ذکر پاک دے صدقے بانیان مجلس، میرے بھائیاں بزرگاں دا اہتمام میرا مالک قبول فرما۔ اللہ اس دا اجر عظیم عطا فرما۔ مولا سال دی حسرت ہے، خلوص نیت والی پھوڑی ہے، میرا مالک اس اچ برکت عطا فرما۔ پورے گھر دی محافظت فرما، ٻچیاں دی زندگی دراز فرما۔ جتنیاں دعاواں میں حقیر دے ذمے لڳیاں، ساریاں اس ذکر پاک دے صدقے میرا مالک قبول فرما۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد یا قائم آل محمد۔ انہاں ساریاں دعاواں دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ مجلس عزا دی قبولیت واسطے ہر بندہ شامل ہو کے درود پڑھے محمد و آل۔ اپݨے اپݨے مریضاں دی صحت واسطے بابا شامل ہو کے بآواز بلند درود پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ پھر بھی بآواز بلند صلوات پڑھو۔ اجازت ہے ذکر پاک شروع؟ مولا کائنات تہاکوں سلامت رکھے۔ آباد رہو، سلامت رہو۔ کوئی ذاکری دعویٰ نہیں، کوئی لمبی طولانی مجلس نہیں۔ گھر ہے، صرف تہاݙی زیارت ضروری ہے، کیونکہ آوݨ والی رات بڑی مقدراں تے نصیباں والی رات، بڑی باعزت اور محترم رات ہے جیڑھی آندی پئی۔ بݨدا وی ایویں ہے تے ضروری بھی ایویں سمجھدا۔ ہک شعر اڄ دی رات دے حوالے نال قصیدے دا۔ 11 رجب، سرزمین عرب، پریشان تاں نہیں تھی ڳئے؟ اللہ نے اپݨے بہترین تے قابل فرشتے کوں حکم کیتے کہ سوہݨی پرواز کر، لہݨا اتھائیں جتھاں کمی بݨ کے ویندا۔ ہݨ تساں سݨنا ایویں ہے، اساں پڑھنا ایویں۔ آل محمد تہاکوں، اساں ویسے ہی ساݙا علاقہ ہے، وسیب ہے، تے اے نگری تے ویسے ہی قابل احترام ہے۔ ڈھیر ساری دیر تھی ڳئی ہے جی، بسم اللہ۔ تے اے بہرحال نصیب ایویں ہوسی جیویں سائیں کوں منظور ہوسی۔ اللہ نے اپݨے فرشتے کوں حکم کیتے کہ دروازہ اوہو ہے جتھاں کمی بݨ کے ویندے۔ لیکن اڄ میں اللہ دا سنیہا چا کے ونڄ۔ اڄ میرا پیغام ہے میری کنیز خاص واسطے۔ میں اللہ دے پردے کوں ونڄ کے آکھ، اللہ چاہندے ہی، ترے ڳالھیں the time ہے۔ اللہ حکم پیا ݙیندا ہی، تطہیر آلی حویلی چھوڑو، میں اللہ آلے گھر آلے پاسے رخ کرو۔ اڄ 11 رجب ہے، اس جملے دی داد تاں نہیں آہدا، چلو دعا ضروری ہے۔ تے میری کنیز خاص کوں ونڄ کے آکھ، اللہ پیا آہدے، اڄ اے 11 رجب، اگر 13 رجب دا ݙینہہ چڑھ کے لہہ ڳیا تے تساں کعبے آلے پاسے رخ نہ کیتا، کوئی بڑی بات نہیں، اے کعبہ ٹور کے میں تیں محمد دی دھی دے دروازے تے نہ گھن آوݨا پیا۔ آؤ بابا آؤ۔ بڑا سوہݨا جیہاں ہک شعر قصیدے دا۔ 11 کوں بی بی ٹری، پوری ذمہ داری نال ہر ڳل۔ 11 کوں علی دی اماں تطہیر والی حویلی چھوڑی۔ کوئی سامان نہیں، کوئی ڳنڈھڑی نہیں، نعوذ باللہ کوئی درد زہ نہیں۔ اے توہین ہے علی دی اماں دی۔ اللہ دے حکم نال ٹری، کعبے اچ آئے۔ اللہ دے حکم نال کعبے دے کول بی بی پہنچی۔ تہاݙے جھولی آلے ٻچے ہی ڄاݨدن جو کعبے دا دروازہ بند نہ ہئی، تالا ہئی۔ تالا لاوݨ دی وجہ ہی تساں ڄاݨدے ہو جو تالا انہیں لایا کیوں ہے۔ لیکن میں آہدا ہونداں، اے گھرانہ تالیاں دا محتاج نہیں۔ سر ہلا چھوڑو، میکوں پتہ لڳے، چلو سݨدے پئے ہو۔ علی دی اماں فاطمہ بنت اسد، بی بی دے قدم رکن۔ یقیناً مادر علی اے ڳل سوچݨ تے مجبور ہو ڳئے ہوسن، بھئی حکم بھی آپ کیتن ہے، دروازہ بھی بند ہے۔ بابا جی، علی دی ماں دے قدم رکن، بند دروازے کوں علی دی ماں ݙٹھے۔ آواز قدرت ہے، اے علی دی اماں، رک نہیں، کیا ہو پیا جے دروازہ بند ہے؟ جیڑھا تیرے شکم اچ ہے، اے کوئی دروازیاں دا محتاج ہے؟ ہݨ ایہو جتنا ٹائم ہے جی میں پڑھدا کھڑاں۔ دیوار مسکرائی۔ زوار صاحب، علی دے اماں دے ایویں میں پڑھدا ہونداں، چہرے دی زیارت دی وجہ توں دیوار کعبہ مسکرائی۔ ایک خوبصورت راہ بݨیا ہے۔ علی دی اماں اندر تشریف گھن آئن، دیوار بند ہوئی ہے۔ پھر دنیا دیاں گورنمنٹاں تے دنیا دیاں حکومتاں تے دنیا دے سائنسدان رل کے سیسے تے سکے تے چاندی پگھال پگھال کے سٹݨ تے او نشان مٹاوݨ دی کوشش اچ۔ لیکن ہر 13 رجب دی رات او مسکراہٹ ہی باقی ہے، او دیوار اچ شگاف ہی باقی ہے۔ صرف قصیدہ پڑھنا۔ ترائے ݙینہہ مادر علی کعبے اچ مہمان رہے۔ کوئی تاریخ، کوئی کتاب، کوئی مورخ اے ثابت نہیں کر سڳدا جو علی دی اماں دا کھاݨا مکے دے کہیں مسلمان دے گھر اچوں پکے۔ سݨدے ٻیٹھے ہو؟ وجہ اے ہئی جیندی مہمان ہئی، انتظام بھی او اللہ کریندا رہے۔ 13 رجب دی حسین صبح نے اپݨے چہرے توں نقاب چایا۔ وجہ اللہ جوف کعبہ، یعنی کعبہ دے عین سینٹر اچ عباس دا بابا دنیا تے آیا۔ اتنی ہک داد ہئی جیڑھی میرے واسطے لکھ ہے۔ پورا مکہ کٹھا ہو کے کعبے دے دروازے تے آ ڳئے۔ سائیں، اے رتوکیاں بہاراں، اے خوشبوواں تے اے آسمانی نظارے، اے آسمانی کہکشاں، اے ستارے، اے جھومدے پئن، خوشبودار ہوا دے جھونکے چلدے پئن۔ انہاں ساریاں راز توں اڄ پردہ چاؤ کہ وجہ کیا ہے۔ کائنات منور تے اے خوشبودار ہوا دے جھونکے تے آسمان تے ستاریاں دی چہل پہل، اے ماجرا کیا ہے؟ اس ماجرے دی توضیح کعبہ دے دروازے تے کھڑ کے اوں رسول کیتی ہے جیندے پسینے چوں اللہ نبی خلق کیتے۔ اس راز دا ناں ہے قصیدہ۔ سݨیو وے تاں پرباش ہوویسو، جے تھکے ٻیٹھے ہووے تاں ڈیوٹی اساں اڳے ٻہوں کیتی کھڑے ہیں۔ یا علی، یا علی، سݨاواں ڳل کیڑھی پاک رسول کیتی۔ چار سو خوشیاں ہی خوشیاں ہن، جڳ اتے آ ڳئے یا علی۔ آباد رہو۔ سرکار پئے فرمیندن، چار سو خوشیاں ہی خوشیاں ہن، جڳ اتے آ ڳئے یا علی۔ او جڳ جڳ اتے آ ڳئے یا علی، او چار سو خوشیاں ہی جڳ اتے آ ڳئے یا علی، او چار سو خوشیاں ہی خوشیاں۔ قصیدہ پڑھݨا ٻہوں مشکل ہے سائیں۔ آ ڳئے یا علی، او چار سو خوشیاں ہی خوشیاں، جڳ اتے آ ڳئے یا علی۔ پوری رات جیݙا قصیدہ اور ایݙا وݙا ثانی۔ پوری رات دے جشن دا سرور اتھائیں محسوس نہ تھیوے، قصیدہ پڑھݨ دا فائدہ کوئی نہیں۔ جڳ اتے آ ڳئے یا علی، او چار سو۔ میرے بھائی، سادات، غیر سادات، سارے میرے محترم، میرے بزرگ تشریف فرما ہو۔ توضیح جیڑھی ہائی میں کر چکا، نثر جیڑھی ہائی میں کر چکا۔ ہݨ نتیجہ تیرے دل ݙیوݨے، پوری توجہ عرض کر رہے ہاں۔ چار سو خوشیاں ہی خوشیاں ہن، جڳ اتے آ ڳئے یا علی۔ چار سو خوشیاں ہی خوشیاں ہن، جڳ اتے آ ڳئے یا علی۔ ہاں، ایں خوشی وچ سجا چھوڑیا اے مومنا بارگاہ یا علی۔ آل محمد توں سلامت رکھیں۔ ٻہوں سوہݨا پئے سݨدے ہو۔ ایں خوشی وچ سجا چھوڑیا اے مومنا بارگاہ۔ صرف بارگاہ نہیں، اڄ تاں مومناں دے دل ہی سجے ہوئے ہن، کیونکہ مومناں دا امیر دنیا تے پیا آندا ہے۔ کعبہ دے دروازے تے بابا جی، وجہ ݙسی اس، اے کائنات منور کیوں ہے، خوشبودار ہوا دے جھونکے کیوں ہے؟ اہلیان مکہ دے پاسے ݙیکھ کے سرکار دو عالم مسکرا کے پئے آہدن، نور نور اللہ دا گھر اور مسرور اللہ دا گھر، نور نور اللہ دا گھر اور ہے مسرور اللہ دا گھر۔ ہاں، صدیاں توں صرف اے کعبہ اڄ ہے قبلہ بݨایا علی۔ سبحان اللہ۔ اللہ اے ہتھ کہیں کمینے دے محتاج نہ کرے۔ آل محمد تہاکوں سلامت رکھن۔ ہݨ جیڑھے شعر واسطے میں محنت کر آیا، تے سلطاناں دی دھرتی ہے، بابا ذاکر گر لوگ ٻیٹھے ہو، واللہ تہاݙی خوشامد نہیں۔ نبوت ٹری استقبال امامت واسطے۔ بس ہݨ ایہا محنت ہی کریندی ہے بھئی ڳل سوہݨی ہو ونڄے۔ اللہ دی مکمل رحمت، سرکار تشریف گھن آئے۔ بی بی نے پتر دے یاقوتی لب چمے۔ فرمایا، یا علی جاڳ، بھرا ملݨ پیا آندے۔ شعر ݙیکھݨا ہے بابا جی، مولا تہاݙی زندگی دراز فرماوے۔ اکھ کھولی امیر کائنات، اکھ کھولی امیر کائنات۔ سبحان اللہ۔ ایسا پیارا شعر پڑھنا چاہنا، ساری تھکن دور ہو ویسی، لیکن مودت، سنی شیعہ دا مجمع میں ݙیہدا پیاں۔ الحمدللہ ڈھیر سارے ساݙے بھرا مجلساں اچ آندن۔ ہݨ ذرا شعر سݨنے میری سائیں۔ پتر دے یاقوتی لباں تے بوسے ݙے کے مسکرا کے پئے آہدن، کرݨ تیݙی زیارت اتھاں، ݙیکھ تاں سہی جو کون آیا ہے، کرݨ تیݙی زیارت اتھاں۔ سݨے۔ ݙیکھ تاں سہی جو کون آیا ہے۔ جیندا ترے ݙینہہ توں ٻہوں منتظر، آ ڳئی او بھرا یا علی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ امامت نے انگڑائی بھنی، استقبال نبوت کیتا، نبوت نے امامت کوں ہاں نال لایا۔ ڈھیر ساریاں ڳلاں ہوئیاں، وت کݙہیں ٹائم ہویا، زبان چسائی، شریفاں دی زبان ہکا۔ نہ رووݨ دی وجہ پچھی، تہاݙے امام فرمایا، ڄاݨدا ہم بت پئن، خاموشی، میں حق دا امام ہاں، میری بݨدی ہئی۔ متاں لا تحزن دی جھݨک آوے۔ ماں دا ݙدھ نہ پیوݨ دی وجہ بھی علی ݙسی۔ سرکار پچھیا، ݙدھ کیوں نہ پیا پیندا؟ علی مسکرا کے فرمایا، گواہ ہوواں تیری نبوت دا، کھاواں اپݨے گھروں۔ پھر سرکار نے زبان چسائی، آباد رہو، سلامت رہو۔ بھرا کوں زبان چسا کے علی دی امامت والی پیشانی تے بوسہ ݙے کے مسکرا کے اللہ دی رحمت پئے آہدن، وارث علم احمد تے توں کل ایمان کیوں نہ ہوویں، وارث علم احمد تے توں، سݨے، کل ایمان کیوں نہ ہووے۔ مصطفیٰ دا لعاب دہن، تیری پہلی غذا یا علی۔ سبحان اللہ، سبحان اللہ۔ مولا زندگی دراز فرماوے۔ بس اتنا پڑھنا ہی۔ ہک شعر ہور وی پڑھداں، کیونکہ جشن دی رات ہے تے قسمت نال اے رات تہاݙے ساݙے نصیب ہوئی ہے۔ بالکل جشن دی رات ہے۔ ہک شعر ٻیا سݨاواں؟ قصیدہ ہݨ بھی 0 میٹر، پہلا بھی 0 میٹر سݨایا، ݙوجھا بھی 0 میٹر پیا سݨوایا۔ ݙیہاڑ تاں ساری اتھائیں تہاݙی نوکری اچ لڳ ڳئی۔ چلو، او جیڑھے یاد کیتے نے، تہاکوں تاں سݨاؤں۔ ہیں سائیں، دعا تاں گھنو نا سائیں۔ اے رجب دی 13 معطر ہے فضا، ہو ڳیا ہے لوگو ظہور مرتضیٰ۔ ٻول پوو، ٻول پوو، ٻول پوو۔ ایں ٹائم ہݨ سر ہلاوݨ بݨدا ہے بھلا۔ زندگی دراز ہووے۔ رجب دی 13 معطر ہے فضا، ہو ڳیا ہے لوگو ظہور مرتضیٰ۔ رجب دی 13 معطر ہے فضا، ہو ڳیا ہے لوگو ظہور مرتضیٰ۔ رجب دی 13 معطر ہے فضا، ہو ڳیا ہے لوگو ظہور مرتضیٰ۔ رجب دی 13 معطر ہے فضا۔ جنتیاں اچ ناں لکھاویں اللہ دے ناں۔ ظہور مرتضیٰ۔ رجب دی 13 معطر ہے فضا، ہو ڳیا ہے لوگو ظہور مرتضیٰ۔ ہاں، مصطفیٰ خوش ہے تے خوش ہے کبریا، ہو ڳیا ہے لوگو ظہور مرتضیٰ۔ آباد رہو۔ ہݨ میں شعر پڑھݨے، جگر رکھ کے منبر تے شعر پڑھݨے، تے دعا ایویں گھنݨی ہے جیویں شعر پڑھݨے۔ دروازہ بند ہئی، علی دی اماں دے قدم رکے، کیونکہ علی دی ماں ہئی، ڄاݨدی ہئی مقام بھی اوہو ہے۔ نبی دی اماں ول آئی ڳئی، ایویں ہے نا سائیں؟ مریم بتول، سارے درجے رکھݨ والی خاتون، کوئی دروازے توں ہٹا ݙتا ڳیا۔ آواز قدرت آئی، تیرا مریم ہووݨا بجا ہے، تیرا بتول ہووݨا بجا ہے، نبی دی ماں ہووݨا بجا ہے، لیکن اے میں اللہ دا گھر ہے، کوئی زچہ خانہ نہیں۔ ہݨ کجھ بندیاں کوں پالا ہی لڳدا آندے۔ اے ٻچے ڄمݨ دی جگہ نہیں، اے میں اللہ دا گھر ہے۔ ٻچہ پیدا کرݨا ہی تاں کھجیاں دے جھنڈ اچ ونڄ کے ٻچہ پیدا کر۔ علی دی اماں تے علی دے بابے دا مقام ودا پچھدے۔ بی بی دے قدم رکن، بی بی نے سوچا ہوسی کہ ہک بتول ہٹائی ڳئی، آواز قدرت آئی، او ہور ہئی، توں ہور ہیں۔ بی بی فرمایا، مالک سارے راز عیاں کر رہے، آواز قدرت پئی آندی ہے۔ بی بی تہاݙے تے اوندے وچ فرق ہے ٻہوں۔ بی بی تہاݙے تے اوندے وچ، سݨ، فرق ہے ٻہوں۔ او ہے عیسیٰ دی، توں ہے حیدر دی ماں۔ ہو ڳیا ہے لوگو ظہور مرتضیٰ۔ سبحان اللہ۔ اللہ اے ہتھ کسے کمینے دے محتاج نہ کرے۔ انشاءاللہ، انشاءاللہ بشرط زندگی 14 فروری مجلس عزا ہوسی نیازی والے تے۔ 11 وڄے انشاءاللہ میں نوکری رہساں تے پاکستان دے ذاکر ہوسن۔ آل محمد تہاکوں سلامت رکھن۔ جیڑھے ویلے علی دی اماں، بابا جی، اے تہاݙے واسطے شعر ہے۔ جس ٹائم علی دی اماں، اے تمغے چاوݨ والے شعر ہن جیڑھے میں پڑھدا کھڑاں، مولا دے پاک منبر تے کھڑاں۔ علی دی اماں جس ٹائم کعبے دے دروازے دے بالکل قریب ہن نا، تاں دروازے چوں ہک آواز آئی ہے، جاڳݨا نیاز حسین۔ اس دروازے توں جتھوں علی دی اماں گزری ہے، بند دروازے دی ڳل نہیں کریندا کھڑا، جیڑھا علی دی ماں واسطے کھلیا ہے۔ اوہو دروازہ مسکرا کے علی دی ماں دے چہرے دا طواف کر کے پیا آہدا ہے، بی بی میں مشکور ہاں توں آ ڳئی ہے۔ جیڑھا ٻول سڳدا ہے او بندہ ٻولے نیاز مولا۔ سوہݨے لڳدے ہو علی بادشاہ دے فضائل جس ٹائم ٻولیندے۔ آل محمد تہاکوں سلامت رکھن۔ او دروازہ جیڑھا دیوار اچ علی دی اماں دی آمد واسطے بݨیا ہے، جیڑھا ہویا ہے تے رہݨا ہے قیامت تک۔ او دروازہ علی دی ماں دا استقبال کر کے پیا آہدا ہے، بی بی میں مشکور ہاں توں آ ڳئی ہے۔ بی بی میں مشکور ہاں توں آ ڳئی ہے۔ کعبے توں میکوں ݙتئی قبلہ بݨا۔ ہو ڳئے لوگو ظہور مرتضیٰ۔ آل محمد تہاکوں سلامت رکھین۔ ہک ݙو بندے، ایݙا وݙا مجمع نہیں جیڑھا کوئی بندہ چکا ٻیٹھا ہووے۔ ہر بندے تے میری نگاہ ہے۔ وت قصیدے اچ ہک ݙو شعر ایہو جہیں، شاعر دی مجبوری ہوندی ہے جو کندھیں کوں ہلاوݨ واسطے۔ ہݨ کندھیں کوں ہلاوݨ واسطے تے کندھیں کولوں داد گھنݨ واسطے شعر پیا پڑھداں، تکڑے تھیوائے، عرض کر رہیا ہاں۔ نام سݨ حیدر دا جیندا دل جلے، نام سݨ حیدر دا جیندا دل جلے، اوہ تاں ابلیس دا سکا بھرا، ہو ڳئے لوگو ظہور۔ اے ذاتی دا تجربہ ہے جیڑھا ݙکھیندا پیاں تہاکوں۔ پڑھدا پیاں ہر ملک دا ہے۔ کیونکہ سیداں دی سال دی محنت ہے۔ او قانون ݙیندا جرم کوں ݙیکھ سزا ہے۔ ہک مسلماناں وچ کربل دے قانون ݙتے بدلے۔ بسم اللہ، بسم اللہ نوکراں۔ سادات دا حکم ہے کہ اساں حسین دے پتر دا پینگھا بݨائے۔ پینگھے آلا ایݙا پیارا ہوندے، پینگھا ہی ماء دے اتے برداشت نہیں کر سڳدی۔ میں نہیں سمجھا سڳیا۔ وطن آلیو، پینگھے آلے اتنے پیارے ہوندن جو ماء پتر دا پینگھا ہی دھپ تے نہیں برداشت کریندی۔ اللہ ڄاݨے او ماء کیویں جیندی رہی ہے، جیڑھی سڑیاں ہوئیاں پتر دے جھولے دیاں لکڑیں ادھی رات لے آکھے آکن چھپ ڳئی ایں، ماء کوں نندر نہیں آندی۔ کیڑھا بندہ ہے جیندے جگر وچوں ہائے نہ نکلسی؟ پڑھدا پیاں ہر ملک دا ہے قانون، ݙیندے جرم کوں ݙیکھ سزا ہے۔ ہک مسلماناں وچ کربل دے قانون ݙتے۔ ہتھ رکھیں جگر تے، ہتھ رکھیں۔ کیڑھے قانون؟ پڑھدا پیاں کیتا قتل نادان کوں ترے واری، ہس ماء تے بھیݨ گواہ ہے۔ کرنا ہے یار، کرنا ہے۔ لکھ واری اللہ تہاݙا ماتم قبول فرماوے۔ میں صدقے ہو پوواں۔ ہݨ اڳلی ڳل اوکھی اتنی ہے جو میں بھی صاحب اولاد۔ لکھ واری بابا ہتھ نہ ودھو۔ پڑھدا پیاں کیتا قتل نادان ہائے کوں ترے واری، ہس ماء تے بھیݨ گواہ ہے۔ ہائے کر سڳدے ہیں؟ او پہلے قتل تھیا اے ول قبر پٹی کیتا خنجر دے نال۔ بی بی آہدی اے تریجھی واری پیا کسدے ماء شام۔ ہو ڳئی عبادت۔ مارنا مقصد نہیں جی بابا، لکھ واری بابا۔ اللہ تیرے بچیاں دی زندگی کرے۔ پڑھدا پیاں، ہر ملک دا ہے قانون ایہو۔ ہائے۔ تے ݙیندے جرم کوں ݙیکھ سزا ہے۔ ہک مسلماناں وچ کربل دے قانون ݙتے۔ ہائے حسین۔ پڑھدا پیاں، کیتا قتل نادان کوں ترے واری، اسمان تے بھیݨ گواہ ہے۔ ہائے، او پہلے قتل تھیا ہے، ول قبر پٹی کیتا خنجر دے نال۔ جیڑھی آہدی اصغر ماں اجڑ ڳئی ہے۔ جھولا تیار ہے، گھنو، تاکہ ہک ویݨ میں منظر ݙکھا کے پڑھاں۔ ایہو ول پڑھاں سئیں۔ لکھ واری ہر ملک دا اے قانون ایہو۔ ہائے، مر ونڄݨ واسطے تاں کافی ہئی بابا۔ ایݙی بے انصافی کربلا ہوئی۔ ہو، تے ݙیندے جرم کوں ݙیکھ سزا ہے۔ ہک مسلماناں وچ کربل دے قانون ݙتے۔ ہائے۔ ہک مسلماناں وچ کربل دے قانون ݙتے۔ ہائے۔ صدقے ہو پواں۔ بڑی روحانیت مجلس۔ پڑھدا پیاں، کیتا قتل نادان کوں ترے واری، اسمان تے بھیݨ گواہ ہے۔ ہائے، یقیناً اولاد آلے بندے دی ہائے نکلی۔ پہلے قتل تھیا ہے، ول قبر پٹی کیتا خنجر دے نال۔ جھولا سید گھن کے آندے پن۔ کیویں برداشت کریسو؟ اللہ گواہ ہے، جیڑھے سن اچ حسین دا پتر قتل ہویا ہے نا، اللہ گواہ ہے، گھنو بابا گھنو، انتظار کھڑا کرینداں۔ اللہ اس دے صدقے جتنے بے اولاد ہن، مولا حیاتی آلے ٻچے ݙے۔ سید کوں ماتمی پتر عطا فرما۔ ہک ݙینہہ اچ ترے واری کٹھے۔ میں کھڑا آہداں، ہک ݙینہہ اچ ترے واری کٹھے۔ ہائے، جیڑھا ہک ݙینہہ اچ ترے واری کٹھا ہے، اوندا پینگھا پیا آندے۔ ہک ہی ویݨ کرنا ہے، سارے زیارت کر گھنو۔ میں صدقے ہو پواں۔ اللہ اکبر۔ زیارت کر کے میرے قریب آوݨ ݙیو۔ شبیر دی قبر دے کول آوݨ ݙیو، حسین دے پتر دا جھولا۔ نیاز حسین جیویں پرسہ پیا ہوندا ہے، پرسہ ایویں رکھݨے۔ ہک ویݨ کرینداں، ترے دفعہ کٹھا ہے۔ کٹھے ہوئے پتر دی شبیر زخمی حالت نال وطن آلیو چھوٹی جئی قبر بݨائی ہے۔ جیڑھے روندے ودے ہو، تہاݙے اتے میرا سوال ہے، کس نال قبر بݨائی ہے؟ ہائے، ہائے، جنہاں دا ذہن ہے مجلس وچ۔ اللہ گواہ ہے، قبر بݨائی اس۔ دعا منگی کرو وطن آلیو، شالا کوئی پیو پتر دفن نہ کرے۔ قبر بݨائی اس، میرے پاسے ݙکھائے، جھولا بھی آ ڳیا، منظر پیا ݙکھینداں۔ ذہن گھن ونڄے، کربلا گرم ٹبہ، چھوٹی جئی قبر، ماں دے ہتھاں توں شاہ جی پتر چایس، شبیر چھوٹی جئی قبر اچ پتر سمائے، پیراں آلے پاسوں مٹی پاوݨی شروع کیتی اس۔ مٹی پیندا آیا ہے، پتر دا چہرہ ݙیہدا رہیے۔ پنڄلیاں تئیں مٹی چہرہ، سینے تئیں مٹی تے چہرہ۔ اللہ گواہ ہے، جݙاں منہ تے مٹی پاوݨ لڳا ہے، شبیر کنڈ چا کیتی۔ پاسے نالوں آواز آئی ہے، شبیر تھک ڳئی ہیں، میں بقیع چھوڑ آئی ہاں۔ صدقے، صدقے، صدقے۔ دفن ہو ڳئی لاش، علی اصغر دا زخمی چہرہ ٻاہر آئی۔ شبیر دے ہتھ کمبن، شبیر جھݨے پتر تے، پتر دی پیشانی چم کے۔ ہائے۔ پڑھدا پیاں، چم ونگریاں زلفاں اصغر دیاں ٻیٹھا آہیں سرد بھریندے۔ او ارمان ایہو اے نمی کفن پوایا، منہ پتر دا چم۔ ہݨ غربت ہے سیداں۔ اللہ اکبر۔ سید آہدا اٹھی ݙیکھ اصغر، او میݙے ہتھ کمبدن۔ ہائے، او تیݙی بابا قبر بݨیندے، او قبر بݨا کے سوچ سمجھ کے ٻیٹھا آپ نشان۔ سید آہدے متاں گھوڑیاں دے سنبھاں نال پامال ہو ونڄے۔ سید آہدے بابے دا سینہ ہا